آرٽسٽ ته ڏاڍا آهن، اسان ٿورو فارميٽ چينج ڪيو آهي تاڪه انٽرٽينمينٽ به هلي، مزاح به هلي، آڌر ڀاء به ڪنداسين ۽ ان سان گڏو گڏ پرفارمنس به ٿيندي هلي تاڪه هڪڙو بيلنس پروگرام کڻي هلون، نه ته ڪڏهن وري دير ٿي ويندي آهي ته هڪڙن کي مزو نه ايندو آهي، وري ٻيا انتظار ڪندا آهن ته اسان جو وارو ڪڏهن ايندو. سو ان ڪري پروگرام گڏ گڏ کڻي هلنداسين ادا ۽ جيڪي به دوست معزز آيل آهن هتي مهمان تاڪه انهن کي بور نه ڪيون. اسان welcome ڪنداسين پاڪستان ايسوسيئيشن دبئي جي جنرل سيڪريٽري صاحب کي ته welcome سر. ۽ هينئر توهان هي ٽيبلس ۽ ڪرسيون ڏسي سمجهي ويا هوندؤ. مان صرف هڪڙو لفظ چوندس توهان پاڻ ئي تاڙيون وڄائيندؤ، موڊ چينج ٿي ويندو. علي ڙي. هائي هائي. اسان چيو ٿورو موڊ چينج ڪيون، ڪافي دير کان انتظار ڪيو آهي پروگرام ڪيڏي مهل شروع ڪنداسين ته ٿورو علي ڙي به ٿي وڃي. ڏاڍو زبردست ڊاڪٽر ٿي ويو آهي اڄڪلهه. چئي ٿو منهنجي سنڌ ۾ ڪلينڪ نٿي هلي ۽ هاڻي مان هتي آيو آهيان ۽ هتي سڀ چاڪ چڱا ڀلا آهن، الله ڪري ڪو بيمار ٿئي ته ان کي اڃا وڌيڪ بيمار ڪري وڌيڪ ڏوڪڙ ڪمائي، هنن وٽ رڳو درهم آهن، روپيا ڏين ڪونه ٿا، موقعو ڀلو آهي، سو پرفارمنس ڏي هلنداسين. پرفارمنس ڏاڍي زبردست آ، دل کولي کلنداسين، ٽهڪ ڏينداسين، انجواء ڪنداسين. بهترين آرٽسٽ، تعارف جا محتاج ناهن، سنڌ جا راڻا آهن، سڄي دنيا ۾ ڏٺا وڃن ٿا، ٻڌا وڃن ٿا، سمجهيا وڃن ٿا ۽ پنهنجي انداز جي ڪري مشهور آهن پوري دنيا ۾. توهان جي زوردار تاڙين ۾ ايندا علي گل ملاح، آصف پهوڙ عرف گامون ۽ ڊاڪٽر ڪويتا. Hello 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 hello. ائي ري او منهنجا الا او الا مون کي ايڏو سهڻو ڇو ڪئي ڇوڪريون سڀ مون تي ٿيون مرن. واه واه رڙيون نه ڪيو الله کي مڃو پنهنجي ڪردار کي ايڏو بلند ڪيو جو توهان جا مائٽ شادي ۾ چون ته وڃي ليڊيز ۾ وڃي ڪري ماني تون پاڻ ورهاء. هاء ماشاءالله توهان دبئي وارا وڏا خوش نصيب آهيو جو هتي لائيٽ آ هوڏي اسان وٽ لائيٽ نه آهي هوڏي لائيٽ ائين آ جيئن ڊاڪٽر مريض کي دوا ڏي چمچو صبح چمچو شام چمچو رات اسان سان حالت آ. هتي توهان شڪر ڪيو توهان وٽ گيس آ، اسان وٽ گيس آهي، جنهن شاديء ۾ بيهندا آهيون مهمان بيٺا هوندا آهن، گيس ايندي آ مهمان هليو ويندو آ. ايڏي حالت آ. هتان جي به دبئيء جي پوليس کي منهنجو باقاعدي سلام آ. واهه جي پوليس آ. سائلينٽ، چپ چاپ، نه گوڙ نه گهمسان ۽ ان وقت پوليس اچي وڃي ۽ هوڏانهن وري اسان جي پوليس جوئاري پڪڙيائون، جوئاري پڪڙي ڪري جيئن جو موبائل ۾ ويهاريائون ته جوئاري اڳ ۾ ئي موبائل ۾ هڪڙو ڄڻو ويٺو هو. پوليس واري چيو يار اڳ ۾ ئي تون ڇو ويٺو آن؟ چيائين سائين اڳ ۾ به مان جوا ۾ پڪڙيو هوم، پوء سڄي واٽ اٿيو بيٺو هوم سيٽ نه ملي. اهڙي حالت لڳي پئي آ. ماشاءالله مان جا هي گامو جي ڪلينڪ آهي ۽ ڪلينڪ ته ڪلينڪ هوندي آ ۽ هتان جون جيڪي ماشاءالله ليڊي بيبي ويٺيون ماشاءالله سهڻيون ۽ هيڏي وري اسان جا دوست معتبر سهڻا سهڻا چهرا ٽوپين سان اجرڪن سان. تون هتي ڪلينڪ هلائڻ آيو آهين يا مذاق ڪرڻ آيو آهين؟ الله. دبئي دبئي آ. ها صحيح آ. السلام عليڪم خوش آهيو آ. مان ته خوش آهيان مريض ٻاهر ويٽ ٿا ڪرن. ڊاڪٽر توهان ڪاڏي ويا آهيو ايڏي دير ڇو ڪئي اٿو. مان ته ايمرجنسي ڪيس اچي ويو اوڏي هلي وئي هيم پر مريض ٻاهر ويٽ ٿو ڪري ان کي گهرائي هاڻي. بهرحال ٺيڪ آ مان ڊاڪٽر آهيان ۽ مان پيشنٽ کي گهرائيندم نيڪسٽ. ايڏي دير ڪري ڇو ٿا يار اچو ايڏي دير ڪري. ڇو ته يار اچو نه ٿا سار لهو ته ڪو موهه يا بچو ايڏي دير ڪري. الله سڄي عوام کڏي ۾ هلي وئي آ. مولا پناهه ڏي. سائين ڊاڪٽر صاحب. جي I am doctor here and the east is is west north is is south who is is what is who. واه ڊاڪٽر لڳي ٿو ته آمريڪا جو پڙهيل آ. I am physical surgeon and consult doctor. سائين مان نابين ماڻهو آهيان توهان پنهنجي ڪرسي تي ويهو ته مان ڊاڪٽر کي هٿن سان ڏسندس ڇو جو مان ڪڏهن به ڪو ڊاڪٽر زنده ناهي ڏٺو. چوان ٿو دل جي روشنيء سان هٿ لائي فزيڪلي ڊاڪٽر کي چيڪ ڪيان. ماشاء الله so beautiful nice I am doctor and beautiful so please touch me. سائين ڪٿي آهيو؟ مان هتي آهيان مان هتي هتي اچي ڏسو توهان ويهي ڪري. اڇا ڊاڪٽر يڪدم ۾ مائي جي آواز ۾ ڳالهائي ٿو. ها؟ نه مان ڊاڪٽر آهيان ۽ مون سان ڪنسلٽ ڊاڪٽر به آهي ۽ ان جي ڪري توهان مون کي پهريون ٽچ ڪري سگهو ٿا. تڏهن به چوان ته خوشبو ڪيئن هن پاسي ڌپ ٿي اچي هيڏو خوشبو ٿي اچي. ها؟ ڊاڪٽر وڏو ڪنو آ. نه بابا. هاڻي ڏسو هيڏانهن خوشبو اچي ٿي. خوشبو مٽ ڇو ٿي وئي؟ خوشبو ڪراس ڪيو ڌپ ۽ خوشبو جي صورت ۾ هيئن ڪرا. ڏسو هاڻي خوشبو اچي ٿي. ها ڊاڪٽر صاحب مان توهان کي هٿ لائڻ چاهيان ٿو ڏسان ته ڊاڪٽر ڪيئن هوندا آهن. ها بلڪل توهان مون کي ٽچ ڪري سگهو ٿا. ڪٿي آهيو هتي؟ ڊاڪٽر صاحب ڇو هيلمٽ پائي ماڻهو کي ڏسندا آهيو ڇا؟ بابا هيلمٽ نه پائيندو آهيان هيلمٽ لٿل آ مان کي هيلمٽ ناهي تان وري به ٻيهر سڃاڻيو. اڇا هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ. هنداڻو هنداڻو. ناهي هنداڻو ناهيان مان ڊاڪٽر آهيان تون ڏس ته سهي نه. هڪڙو دفعو بيهه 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 ناريل ناريل. اڃا پٽ ذهن کي زور ڏي نه ناريل آ نه هنداڻو آ هڪ دفعو ٻيهر ڏس ڏس. بس ڊاڪٽر صاحب ذهن ته ڪم نٿو ڪري نه تڏهن ته توهان وٽ آيو آهيان. ڪو مسئلو ناهي. بس مون کي علاج ڪرائڻو آ ڏاڍيون تڪليفون آهن ڇا ٻڌايان. اسان ويٺا آهيون نه بابا ڪو مسئلو ئي ناهي توهان اچو هتي ويهو سيٽ تي هن دل جون ڇا ٻڌايان توکي مان يار ڳالهيون ٻه چار ئي ته ناهن آهن هزار ڳالهيون هن دل جون ها ڪرسي تي ويهو ڪرسي تي اڇا ٺيڪ آ بسم الله ڳالهايو ته سهي. ماشاء الله ماشاء الله گلو او گچ بچ ڪلي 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 اوچ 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 ڪلي اها کپي اها کپي ڪيڏي سهڻي آ تون ڪيڏي سهڻي آ ماشاء الله. ڊاڪٽر صاحب مان نر آهيان مادي ناهيان. توهان کي نٿو ڪيان پٽ توهان جو توهان فارم ڀريو هاڻي. جي ڊاڪٽر فارم ڀريون پيا ماشاء الله. گچ گچ ڪلي گي آئي آئي اها ماڻي ماڻي. بابا توهان جو فارم ڀربو. جي سر. ٺيڪ آ. جي جي. ها پهريون بابا نالو ڇا آهي؟ نالو سائين ولي داد. ولي داد. جي سائين. ولي داد. ڪوئلا گهڻا ڪلو هي؟ ڪوئلا؟ سائين مان ڪوئلا ناهيان کپائيندو. ڪوئلا نه کپائيندا آهيو. جي. ڪلو مٽرن ۾ داڻا گهڻا هوندا آهن؟ سائين مان سبزي به ناهيان کپائيندو سائين مريض آهيان چڱي طرح ڏسو. لڳي ٿو هن جو معنيٰ مائنڊ صحيح ناهي. اڇا ڪار ۾ هوا اڳيون گهڻي ڀرائبي آ پويون گهڻي ڀرائبي آ؟ ڊاڪٽر صاحب ڇا آهي مان پنچر وارو ناهيان سائين. سائين اڙي ابا ابا ويهه ته سهي نه بابا ڀڳو ڇو سنڀال ٿو وڃين؟ سنڀال. تون هتي علاج ڪرائڻ آيو آهين تون پنهنجو پهريون تنهنجو فارم ڀربو پوء تنهنجو علاج ٿيندو. جلدي ڀريو. ها تڪڙ نه ڪر. تڪليف آ ڏاڍي. شادي ارينج ميريج آ يا لو ميريج آ؟ پيار جو پرڻو آ. جيئن چوندا آهن ته پيار ڪيا تو ڊرنا ڪيا جب دانگي ملي تو توا ڪيا. پيار جو پرڻو ڪيوسين نابين ٿي وياسين. اڇا ٽائٽينڪ ۾ جيڪي ماڻهو ٻڏي مري ويا اهي گهڻا هيا؟ سائين اهو ٽائٽينڪ جو ڪئپٽن مان ٿورئي هوس. ها ها چريو آ. صحيح آ. What is the 2 GB and 4 GB? What is different between and who is it? What is what? What is different of the and your answer? ڪڏهن بيلس ڀرايو ناهي ته ٽو جي بي جي خبر ڪيئن پئي. ها، ڪڏهن وي سي ڪنهن کي وٽ رکيل اٿو؟ نه سائين. اڇا، بوٽ يا چپل ڪهڙي گهڻي نمبر جو پائيندا آهيو؟ بس منهنجي پٺيء ۾ لڳل اٿئي ٻه بوٽ. اڇا، ٻه بوٽ. هڪڙو نائين نمبر جو آهي، هڪڙو ستين نمبر جو. نائون نمبر ۽ ستون نمبر اهو ڪيئن ڀلا ٻڌاء ته؟ هڪڙو گهر واري هنيو ستون نمبر، ڀل ۾ نائون نمبر منهنجو کڻي هنيائين مون کي. ٻه ٿي ويا. صحيح. اڇا، پيٽون ويهندا آهيو؟ ڪهڙا سوال ٿو ڪرين ڊاڪٽر صاحب، هر ڪوئي ويهندو آهي. اڇا بابا، توهان جو فارم ڀربو ته پوء ان کان توهان جو. جي. اڇا، واش روم ويندا آهيو؟ ها سائين، ويندا آهيون. اڇا، ويندا، اڪيلا ويندا آهيو يا وٿ فيملي سان؟ يار، ڪهڙو ڊاڪٽر آهي ڊاڪٽر صاحب، توهان ڀلا وٿ فيملي ويندا آهيو يا واش روم؟ بابا، هي پڇا ٿو ڪيان نه توکان، هيڏي سوريا پوئتي اچ. آ آ آ آ آ آ. ڊاڪٽر، ٿورو خيال ڪيو، ڪم جا سوال ڪيو. يار. جي. لٺيون نه هڻو، ڪو تارو وارو ڪڍي ڇڏيندو. اڇا، ڏسان توهان جي ميموري ڏسان، ڪجهه ياد آيو؟ سڀ ڪجهه نڪري ويو، بس هڪڙو ياد آ. ڪجهه هاڻي ٻڌايو، ڇا آيو ياد آ؟ صرف زال جو نالو ياد آ. زال جو نالو ياد آ، معنيٰ ميموري جيڪو آ سافٽ ويئر ڪليئر ٿي ويو آ، وائرس نٿو وڃي. ڊاڪٽر صاحب، اهو اهڙو وائرس آ، جنهن کي لڳي نه ماري ڇڏيندو سائين. گهڻا هتي به لڳل اٿئي وائرس. توهان جهڙا ماڻهو هوندا آهن نه، ٽرين ۾ ماڻهو ويندو آهي نه، سفر ڪندو آهي، واش روم ۾ ويندو آهي ته بدني ۾ زنجير لڳل هوندو آهي، پوء هي چوندا آهن ته اهو بدنو منزل تي نٿو پهچي، پوء مان چوندو ته مان منزل بدني ڏي کڻي وڃو. ڊاڪٽر صاحب، ڪهڙا سوال ادا ڪيو. ڊاڪٽر، هي ته فارم ڀرجي ويو ته پوء هاڻي توهان ٻڌايو ڇا علاج ڪجي؟ مرض ڇا آهي اهو ته پڇ هن کان، توکي اهو مان سيکاريو آهي. بابا، مان هن جو علاج ڪيان ڊاڪٽر. ها، علاج ڪر. چڱي طرح ڏس. ڊاڪٽر، هن جي ته دل بند آ. ها؟ ڊاڪٽر، دل بند آ هن جي. پوء مان ڪيئن ٿو هلان؟ تنهنجي دل بند آ. تنهنجي دل بند آ، هلي ئي نٿي، ڪجهه هلي ئي نٿو. رليڪس رليڪس ڊاڪٽر، ڊاڪٽر، دل بند اٿس. رليڪس رليڪس، پهرين ڪن ۾ ته لڳائي اسٽيٿوسڪوپ، هار ٿوري پاتو اٿئي. او سوري سوري سوري، ماء مسٽيڪ. ها ها. ڇا ٿيو؟ هي ڪير آ؟ وري ڪير آ؟ هي ڪير آ شبانا؟ ها؟ هي شبانا ڪير آ؟ ڪٿي آ؟ هي هن ۾ ٺڪ ٺڪ ٿي ڪري، قسم ٿي قرآن جو، شبانا ڪير آ؟ ڇڏ ڊاڪٽر صاحب، مذاق نه ڪر. چوائي ٿو شبانا ڪير آ، هن ۾ اچي ٿو آواز ٿو اچي. نه ڊاڪٽر صاحب، ڇڏ، مذاق نه ڪر. هن ۾ شبانا جو آواز اچي ٿو، هي تون ڏس ته سهي. هي هن ۾ ڏس، شبانا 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 ڪير آ؟ قسم ٿي ٻڌا. ڇڏ ڊاڪٽر صاحب. شبانا ڪير آ؟ ماء جو قسم ٿي. سٿڻ مان هٿ ڪڍ، هٿ ڪڍ، پلاسٽڪ پاتل آ. شبانا ڪير آ؟ هن ۾ اچي ٿو باقاعدي، هي ڏس نه، شبانا شبانا دل ۾ ڪير آ؟ شبانه منهنجي دائي هئي، جنهن مون کي پاليو هو. شڪي ٿي ويو ڊاڪٽر. شبانه دائي اٿس، جنهن هن کي پاليو هو. پوء هاڻي ويو بابا، هيڏانهن ويو، ويو هيڏانهن. جي سائين. هيڏانهن ويو. هن کان پڇ ٻيو ڪم مسئلو ڇا آهي؟ بابا، هاڻي توهان جو فارم ڀرجي ويو آ. جي جي. هاڻي توهان مون کي ٻڌايو، what is your problem and the disease medicals and the angiography and the medical of the point. سائين، ڏاڍي پريشاني آ مون کي. هتي به پريشاني آ، هتي ڏسو سائين. ڏسان. گڙدن ۾. ڊاڪٽر، جي. هن جون ٻئي ڪڊنيون صفا فريش آهن. پوء؟ ڪڍئونس؟ ها؟ اهو ڇا ٿا ڪيو؟ ڪڍئونس؟ هل پڇا ڪر ڀلا. ڪڊني ڪڍندا منهنجي؟ بابا، تون زندگي گذاري چڪو آن، توکي دنيا نظر نٿي اچي. اهي ٻئي ڪڊنيون ڏي اسان کي فائدو ٿيندوئي. نه بابا نه، مان ڪيئن ڏيان؟ مان زنده انسان، مان پنهنجون ڪڊنيون ڪيئن ڏيندس؟ ڪتي واري ضد نه ڪر. نه، مان نه ڏيندس. مان چوانء ٿو، ڳالهه ٻڌ، 2000 درهم ڏيانء ٿو، ٻئي ڪڊنيون ڏي. نه نه نه، مان ڪيئن ڏيندس 2000 درهم ۾؟ نه نه. 10,000 ڌرم ڏيانء ٿو ٻئي ڪڊنيون ڏي. نه نه نه. 3000 ڏيانء ٿو ٻئي ڪڊنيون ڏي. ڊاڪٽر صاحب وارو ئي نٿيون کائن، گهر ۾ ئي نٿيون پون. 50,000، 50,000 ڌرم ڏيانء ٿو هاڻي ڪڊنيون ٻئي ڏي. اهو جيڪو سنگت ۾ مجبور ڪندا آهيو نه ٻئي ڪڍ. ٻئي ڪڍ. اچ ڊاڪٽر. ڪڊني وڪڻبي ناهي ٺيڪ آ ڪڊني ڪڍي ڪري ڊونيٽ ڪيو انهن جي هيلپ ڪيو ايترا ڪيترا ئي پنهنجي سنڌ ۾ هند ۾ جتي ڪٿي دنيا ۾ الاهي ماڻهو آهن جنهن کي ان گڙدن جي ضرورت آ نا ڪي ان کي کپايو ان کي ڊونيٽ ڪيو پنهنجي ملڪ لاء پنهنجي ماڻهن لاء ڪيترا ئي ماڻهو جيڪو بغير ڪڊني جي بغير آرگن جي ٿيندا آهن جنهن جي زندگي سفر ٿيندي آ ته وٺڻو ناهي ڊونيٽ ڪرڻ لاء چيو. اڇا سوري سوري ڊاڪٽر ڏاڍو زبردست ويو بابا ويو. ٺيڪ آ مان نه کپائيندم مان نه کپائيندم بس. صحيح آ نه کپاء ڊاڪٽر چئي ٿو ڪڊني مان نه کپائيندم هاڻي پوء تان هاڻي تان ٻڌايو ته تان سان پرابلم ڇا آهي بس ڪهڙي تڪليف آ ڊاڪٽر کي معنيٰ ائين سمجهو مان تان جو پيء آ. ابا منهنجا پيء سڳا ها. مون کي ڏاڍي تڪليف آ. ها. مان توهان جو اشتهار پڙهي ڪري پڙهي ڪري بلڪه پڙهائي ڪري مان سمجهندو آهيان مان ڪيئن پڙهندس ها. پڙهائي ڪري توهان وٽ پهتو آهيان توهان اشتهار ڏنو ته 200 روپيا توهان جي فيس آ ۽ علاج جيڪڏهن نه لڳو ته 2000 ڏيندؤ. ها بلڪل توهان صحيح ها صحيح ٻڌو آ. بس منهنجو زبان جو ذائقو ختم ٿي ويو آ. زبان جو ٽيسٽ توهان جو ختم ٿي ويو آهي. ختم ٿي ويو آهي. توهان کي خبر نه ٿي پئي ته چڪون ۽ ڏاڙهونء ۾ ڪهڙو فرق آهي. فرق آهي بلڪل. ۽ توهان کي ٽيسٽ نه ٿي اچي. نه ٿي اچي. ڊاڪٽر ٽيسٽ نه ٿي اچي پوء واپس ڇا ڇا ٿا چوڻ چاهيو؟ ڊاڪٽر گهامو، جي. 10 نمبر شيشي مان ٻه قطرا هن کي پياري ڇڏ. ٺيڪ آهي ڏهون نمبر. ها 10 نمبر ئي ڏجانء. ڏهون نمبر. انا لله وانا اليه راجعون. ڇا آهي ڊاڪٽر صاحب گاسليٽ پياريو اٿئي. ماشاءالله مبارڪ هجيو توهان جي ٽيسٽ واپس اچي وئي. واه واه سائين ڊاڪٽر واه واه مبارڪ هجي 200 جو 200 جو 200 ڏيڻا پوندا 200 روپيا ٽيسٽ اچي وئي توهان کي خبر پئجي وئي نه گاسليٽ آ ٽيسٽ اچي ويو. 200 روپيا ڏيانء ٿو منهنجو ٿيلهو ٻيو هوڏي پيو آ. هي 200 هي مان فرض ڪيو هي مان توهان جا 200 کنيا. کنيو؟ ٺيڪ آ. خيال سان کڻجو نابين سان بيماني نه ڪجو. نه سائين توهان جي ٽيسٽ واپس اچي وئي ڏاڍو سٺو ٽيسٽ واپس اچي وئي. هاڻي هي ته مون کان 200 رپيا ڦري آ مون کي 2000 وٺڻا آهن هنن کان علاج نه لڳو ته 2000 مون کي ڏيندا هاڻي ڊاڪٽر صاحب. ابا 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 جي ڪا. ڊاڪٽر صاحب منهنجو جيڪو آ نه. ياداشت ختم ٿي وئي آ. ياداشت ختم ٿي وئي آ؟ ها بلڪل. واٽ؟ بلڪل. ياداشت ختم ٿي وئي آ؟ ڪجهه ياد نٿو اچي. توهان کي خبر نٿي پوي ته سامهون ڪير ويٺو آ؟ ها بلڪل مان کي بلڪل خبر نٿي پئي ته سامهون هتي بلڪل لطيف پليجو ويٺو آ ۽ پٽڪو اڳيو رکيو ويٺو آ ٿيو بلڪل خبر نٿي پئي مون کي. واهه معنيٰ توهان جي ياداشت ختم ٿي وئي آ؟ بلڪل. ويو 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 ڊاڪٽر صاحب ياداشت ختم ٿي وئي اٿس. ڊاڪٽر گهامو پريشان نه ٿيو، هن جو به علاج آهي پاڻ وٽ. اڇا ٻڌايو ڇا ڪجي؟ 10 نمبر شيشي مان ٻه قطرا وري پياري ڇڏ. ها پڪڙجي ويو ها گاسليٽ پياريندو. مبارڪ هجيو ياداشت اچي وئي. ياداشت اچي وئي آ. مبارڪ هجي مبارڪ هجي. ياداشت اچي وئي مبارڪ آ مبارڪ آ. ويو ويو 200 جو 200 جو هي 200 جي. ڊاڪٽر صاحب. واه واه مبارڪ آ. هي وٺو. مهرباني. بابا اي اچي سٺو هلي ٿو نه؟ ها بس سمجهي وڃ هاڻي علاج. وري ڦري ويا. 2000 ڪيئن ڪڍان هنن کان؟ ائين ئي ڌرم ڪمائڻا آهن. هي ته 400 روپيا هليا ويا. ها بس هاڻ ٺيڪ آ. سنڀالي سنڀالي. معاف ڪجو ڊاڪٽر صاحب. معاف بابا تون هيٺ ويهه. هي تنهنجو گڏو. جي بابا. ڊاڪٽر صاحب. ها. مان نابين آهيان مون کي نظر نٿي پوي منهنجو علاج ڪيو. سوري نابين. سوري هن جو علاج اسان وٽ ناهي. ڪڍو 2000 ڪڍو 2000 ڪڍو 2000. ڊاڪٽر گامو ڏيو هن کي 2000. اچو توهان کي 2000 ڏيان ٿو واقعي اسان کي هن جو علاج. واه ڏيو ڏيو 2000. هي وٺو 2000. ها انڌي سان بيماني ٿا ڪيو 20 روپيا ڏنا اٿو. مبارڪ اٿو توهان کي ديد اچي وئي مبارڪ. مبارڪ نظر اچي ويو. نظر اچي ٿو. بيهو، مبارڪ آ، هڪڙو مبارڪ. منٽ مان پئسا کڻي اچان. توهان کي به مبارڪ هجي، سنڌي ثقافت جو ڏهاڙو مبارڪ هجي. مبارڪ. مبارڪ.